به برنامه خبری رادیو آزادی خوش آمدید. امروز 2 اپریل است و من شعله گلخوجه در پخش مستقیم همراهتون. در 15 دقیقه بعدی اطراف این موضوعها صحبت میکنیم. فرزندان منصبداران توجیک داوطلبانه به ارتش میروند. آیا امسال نیز ابله میشود؟ دو منطقه تاجیکستان در یک روز نقشه دعوت را اجرا کردند. در مسکو منصبدار روس برای شدیداً مجروح نمودن مهاجر توجیک بازداشت شده است. زمان خودی بچه‌ها نماز خونده ایستاده بودند. بعد پس میگویند که پس همون امین جان رو میگیرد سرش رو با همون یک آهن میزند. و مرزهای بسته با روسیه شماره کورجون توجیک رو در مردیکور بازارهای دوشنبه زیاد کرده است. نخین کورن فرومادگی تمام خور نیست خوب شما هم ارزو هم نیست. اما آغاز میکنیم از یک موضوع دیگر. بارانگری های 2 روز اخیر در تاجیکستان به اثر نمانده باعث سیلخیزی شده است. روز گذشته ساکنان چند ناحیه ولایت ختلان به رادیو آزادی نوار فرستاده گفتند سیل به زمین و خانه هایشان ضرر رسانده است. هنوز آخر هفته گذشته کمیته حالتهای فوق‌العاده از سیرباریش آمدن هوای روزهای آینده و احتمال فرآمدن سیل و بالا رفتن سطح آبی رودخانه ها هشدار داده بود. آرزوی کریم تلاش کرد از مقامات بفهمد که سیل دیروز چه خسارات داشته است. بارشات شدید باران شب گذشته در اکثر شهر و نواحی ولایت ختلان ثبت شد که آمدن سیل به وقوع پیوسته است. این سیل در ناحیه قوبادیان، عبدالرحمن جامی و ناحیه یابانی ولایت ختلان ثبت شده است. مقامات در ولایت ختلان میگویند که آمدن سیل شام دیروز 1 اپریل شروع شده است که نمایندگان کمیته حالتهای فوق‌العاده آنجا بودند و ضرری برای مردم نرسیده است. سلیمان عیسی‌زاده سردار کمیته حالتهای فوق‌العاده ولایت ختلان بر رادیو آزادی این خبر را تصدیق کرد. گفت که بعد چاروای مردم زمین‌های کشاورزی و تلفات جانی این سیل نداشته است. اما ویدیویی که از شهر و نواحی ولایت ختلان بر رادیو آزادی فرستادند گفته می شود و دیده می شود که سیل خساراتی زیاد به زمین‌های مردم داشته است. سیل در ناحیه خراسان 1,338,275 سامانی، در ناحیه واسع منطقه کلا باشد زیاده از 150,000 سامانی خسارات مالی آورده است. اما تحلیلگران میگویند که این خسارات بیشتر است. ولایت ختلان یکی از ولایت‌های آسیب پذیر در جنوب تاجیکستان است که همه ساله با شروع بهار و بارشات باران آمدن سیل در اکثر شهر و ناحیه‌ها ثبت می شود. برنامه را ادامه میدیم. به خاطر پیشگیری از گسترش بیماری کووید 19 روسیه، قزاقستان و اوکراین معرکه دعوت جوانان به صف ارتش را برای چند مدت موقوف گذاشتند. در تاجیکستان باشد موسم سربازگیری طبق نقشه دیروز رسما آغاز شد. گذشته از این برخی از منطقه ها الکی اعلام کردند که نقشه دعوت را پورا اجرا نمودند. خبرگزاری دولتی خاور می نویسد 32 منصبدار ولایت مختار کوهستانی بدخشان اختیاری پسران خود را به ارتش فرستادند. مولا رجب یوسفی و براد یوسفی در صحبت با مسئولان ویژگی های دعوت امسال را پرسیدند. دعوت بهاری جوانان به ارتش در تاجیکستان در حال شروع می شود که جهان به ویروس خطرناک کرونا دست به گریبان است. مقامات تاجیکستان تا امروز گفتند در کشور یگان حالت گرفتار شوی به این ویروس به قید گرفتن نشده است و به این خاطر معرکه دعوت جوانان به ارتش مثل نقش صورت میگیرد. اما به خاطر جلوگیری از آلوده شوی دعوت شونده ها به ویروس کرونا مسئولان امسال از کدام تدبیرها کار میگیرند؟ از اون جمله از جانب رئیس کمیسیون دعوت جمهوری اسمت الله زاده شیرین اسمت الله با مسئولین وزارت تندرستی کشور سپارش داده شد که در نقطه‌های قبول شهروندان به خدمت حتمی حربی معاینه جدی طبی گذرانده شود و شهروندان سالم، شهروندان واقعا هم قابل حرب و ضرب به صف قوه‌های مسلح جلب کرده شوند. خروج ویروس کرونا معرکه دعوت جوانان در برخی از کشورهای سابق شوروی را لغو کرد. از جمله روسیه، قزاقستان و اوکراین اعلام کردند که معرکه دعوت جوانان به صف ارتش را تقریبا تا 2 ماه به تأخیر انداختند. در برابر تهدیدهای بیماری کووید 19 همچنین ساکنان از وجود ابله و یا جلب اجباری جوانان به ارتش نگرانند.
هرچند مقامات وزارت دفاع میگویند در روز نخستین دعوت شمار زیادی جوانان داوطلبانه برای خدمت در ارتش به نزد کمیسریات‌های حربی آمده بودند، اما ساکنان میگویند موردهای جلب اجباری جوانان در منطقه ها را شاهد شدند، در حالی که مقامات وزارت دفاع با توجه به این موضوع دستور داده است که به کمبودهای دعوت‌های گذشته راه ندهند و نقشه دعوت جوانان به ارتش را از طریق تبلیغ و ترغیب دعوت شونده ها اجرا کنند. در پی جنبست دعوت تیرماهی جوانان به ارتش در سال گذشته مقامات اعلام کردند که 34 نفر از کارمندان کمیسریات‌های حربی را برای راه دادن به کمبود مجازات کردند، هرچند در روزهای دعوت تیرماهی سال گذشته مقامات وجود ابله را رد می‌کردند، صرف نظر از آنکه همه روزه در شبکه‌های اجتماعی نوارها از این یا منطقه کشور درباره وجود ابله پخش می‌شد. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. در مسکو پزشکان یکی از بیمارخانه‌ها برای زنده ماندن مهاجر 22 ساله توجیک مبارزه میبرند. اکبرجان خالقов را دیروز در حالت وزنین به بیمارستان بوتکین انتقال دادند. همکاران و پدر این راهرو توجیک میگویند او را به چنین وضعیت کارفرمای 60 ساله روسش رسانیده است. حالا پدر این جوان از آن نگران است که شخص گناهکار بی‌جزا میماند. میرزا نبی خالقزاد با تفصیلات بیشتر. یک کارفرما یا خود کارده روس در مسکو مهاجر 22 ساله تاجیک اکبرجان خالقov ساکن ناحیه جامع تاجیکستان را پس از لطوکوب از دویم آشنا به زمین میپرتاید. مهاجر تاجیک با سرش به زمین برخورده بیهوش و در بیمارخانه بستری شده است. اما این کارفرما فرضی دیگری را پیش می‌آورد و ادعا دارد که گویا این راهروی تاجیک خودش از دوم آشیانه پریده است. والدان اکبرجان خالقov مهاجر 22 ساله تاجیک میگویند در بیمارخانه به هوش آمده است و پزشکا از وی مراقبت دارند، اما همچنان وضع سلامتیش سنگین است. کارده اندری تریچاکوف در بازداشتگاه کوپتیوا قرار دارد و این حادثه مورد سنجش قرار گرفته است. کارمندان پلیس گفتند تا زمانی که اکبرجان به هوش نآید حقیقت حال آشکار نخواهد شد. امینجان خالقov پدر اکبرجان روز 2 اپریل به رادیوی آزادی گفت فرزندش را با زوری 2 مرتبه در بالای کت لطوکوب نموده و از دویم آشیانه به زمین پرتافته است. سرش هم بجوش کستگیه توجیکوی که مثل ای بازیساشو میترسن مرا ای طرفی ژک های مولا کنن دو همه هر گام گفته سندیم دو بود در کاروت سرش بزد کشید توالت بردن توالت تلاش ندگیه اوار سر اومدگیه بطنه اگر خودشا میپری همون بیخی فوندامی باید 2 متر رو برتر برم لیسا اومدن دیدم پلاژین دیدن دکترها گفتن که اینا تلاش کردگیه ایخلیش پردگی نیست. عزت امان و بختاور جمعزاده حامیان حقوق مهاجران تاجیک در روسیه به جای حادثه رفته سبب‌های رخ دادن این حادثه را سنجیده با مهاجران تاجیک و با کارمندان پلیس ملاقات کردند. میگیرد سرش رو با همون یک آهن میزند. با آهن میزند. در آنجا حدوداً 5-6 نفر بودند. آنها لباساشون را میپوشند میبرایند. وی میگوید سپس او را از آشیانه دوم بینای خوابگاه سرکی به زمین هوا داده است و با سر در زمین میزنند. این حال تریچاکوف دستگیر شده است و در شعبه کارهای داخلی کوپتیوا قرار دارد. برمیگردیم به تاجیکستان. در پی خروج کرونا ویروس در روسیه و اعلان وضع کارانتین طی چند هفته اخیر مقامات تاجیکستان از بازگشت صدها مهاجر تاجیک به کشور خبر دادند. آگاهان امور میگویند در چنین شرایط حکومت باید هرچه زودتر تصمیم‌هایی را روی دست گیرد که از شدت وضع بیکاری جلوگیری شود. اما تا آن دم کردیانی که هر سال در این موسم نان خود را از روسیه میافتند ناچار به مردکار بازارها رو میآورند. علیشیر ظریفی و تهمین حکیمова در این باره گزارش تهیه کردند. ҳарчанд мурод садрдинови 52 сола маълумоти олӣ дорад вале маҷбур аст барои 50-70 сомонӣ дар як рӯз мардикорӣ кунад. ба маҳалли мардикорбозор дар назди бозори Султони Кабир соати 6 субҳ меояд ва то шоми дер интизори корфармо мешавад. ман ама ҷо кор қабул кунад ман девона шудам инҷо омада худама дар мардикорбозор сиёҳ мекунам барои маълумот рӯи жеда дорум.
ҳамарӯза садҳо мард водор мешаванд нерӯи корияшонро дар чунин мардикорбозорҳои шаҳр ба корфармоён пешниҳод кунанд. онҳо розӣ ҳастанд кори душвортаринеро иҷро кунанд, муҳим оилаашон сер бошанд. ҳоло теъдоди корҷиён дар мардикорбозорҳо афзоиш ёфтааст, зеро бисёриҳо натавонистанд ба муҳоҷирати корӣ ба кишварҳои дигар сафар кунанд. сабаби ин амр баста шудани марзҳо ва муваққатан аз фаъолият боз мондани фурудгоҳи байналмилалии Душанбе аст. чунин маҳдудиятҳоро мақомот ба хотири пешгирӣ аз паҳншавии бемории COVID-19 дар кишвар рӯйдаст гирифтаанд. бачаҳое ҳастанд ки аз тараф бор мехостанд ки бираванд, ана билет гирифтанд, билетҳошона гардонда додан. мисол мекунанд камуда бояд як шароит хуб кунанд ки мақсад як завода, як фабрика, як мероприятие да кор кунем ки мардум да ҳаминҷа бекору бесарпано нагарданд. дар вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон гуфтанд, нисбати афроди бекор ва муҳоҷирони меҳнатӣ дар пайи хуруҷи коронавирус бозгашта аз Русия бетараф нестанд ва талош доранд онҳоро дар дохили кишвар ба ҷои кор таъмин созанд. дар ин ниҳод аз ҳеҷ барномаи хосе барои таъмини корҷиён ба ҷойҳои муносиби корӣ ҳарф назаданд ва танҳо таъкид намуданд ки дар ин самт ташкили чорабиниҳоро шурӯъ намудаанд. дар Тоҷикистон беш аз 20 мардикорбозор амал мекунад, аммо ҳеҷ ниҳоде то ба ҳол теъдоди мардикоронро ба таври дақиқ ҳисоб накардааст. Якида иҷоракорони хоҷагии Мирсаид Али Ҳамадони Кӯлоб ба Радиои Озодӣ шикоят карданд, ки дар як пора замини иҷора боғе бунёд намуданду имсол вақте ин боғ самар меорад, эҳтимол меваи онро каси дигар хоҳад чашид. Зеро ин боғро аз дасташон гирифтанд, аммо хоҷагидор мегӯяд, ки иҷоракорон чанд сол инҷониб андозро напардохтанд. Маҳмуҷон Раҳматзода назари ҳарду ҷонибро шунид. як гурӯҳ боғдорон ва раҳбари хоҷагӣ дар шаҳри Кӯлоб барои вайрон кардани шаҳрнома ҳамдигарро гунаҳгор медонанд. боғдорони хоҷагии Мирсаид Али Ҳамадонӣ шикоят доранд, ки раҳбарияти хоҷагӣ беасос заминҳоро аз дасташон мегирад. 10 солаи кор кардем, мисол бигирем ки як гулака 10 солаи амура калон мешавад, чхел мешавад. ана ошно ома ҳами роҳбару ҳами чо оман ки моро гуфтанд ки айҷа бихезин, пага мо меёрем сетка мекашем. даъво сари 5 гектар замин меравад, ки дар ҳудуди он 4 нафар 10 соли пеш аз хоҷагии Мирсаид Али Ҳамадонӣ тариқи иҷора замин гирифта боғ бунёд кардаанд. ин сокинони деҳаи корези поёни шаҳри Кӯлоб соли 2010 бо хоҷагӣ шаҳрномаи 30 сола бастаанд. боғдорон бояд барои ҳар гектар замин ҳар сол $200 иҷора пулӣ диҳанд. як гектарш $200 меспурдем шаҳрнома. хай мо ва меспурдем су чиз раст мо хай дарахт зо дарахт аст хароҷот мекунем, мисол замин дар хароҷот мекунем. хай мисол мо амира натонистем, мисол кам чикай навози шидай дарахти мо ба ҳосил фурӯхтанаш. давои замин ки 10 сол мешавад, қади гулак сангум барои ҳамин замин меҳнат кардам, ба санг хулуқи замин шикара санго ва обод кардам, боғ кардам, меҳнат кардам, айдасти ман одами номаълуми кашта гирифте сай. ин айрӯз инсоф мешавад ки меҳнати 10 солаи мардума кашам бигиранд. ман аз шикоят дорам пеши ҷанобои олӣ ва пеши тамоми коригарои калон ки ҳамин заминои боғои моро баргардонда бутанд. масъулони хоҷагии Мирсаид Али Ҳамадонӣ дар навбати худ боғдоронро ба напардохтани шаҳрномаи 4 сола айбдор мекунад. иҷорапули шаҳро сигар мерафтум мегирифтем ҷамъ мекам ёштам станцияшона менавиштим медодам, агар сум медодам, ки сум додагӣ нестам ки санкуна чанд сола ҳамера мерим ҳичи исток меган айёин шумо пули замина додем андози замина бояд мо алакки ба иҷора расад бояд иҷорапулиша бута ки мо барем андози замина бигирем. дар шаҳрномаи хоҷагидор ба боғдорон гуфта шудааст тавони зарарҳои расида аз ҳисоби нафарони гунаҳгор рӯёнда мешавад. хоҷагидорон ва ҳам боғдорон дар ҳоли ҳамдигарро дар вайрон кардани шаҳрнома гунаҳгор медонанд, ки дарахтони боғ самар овардаанд. маълум нест ҳосили боғро хоҷагидор мерӯёнад ё деҳқон ва ё заминҳо моли нафари сеюм мешавад. ин матлаби охири барномаи имрӯз буд. ташаккур аз якояки шумо барои ҳамроҳӣ. то мулоқоти навбатӣ, бинандагони азиз, шумо метавонед хабарои тозаро аз вебсайти Радиои Озодӣ зери нишони www.ozodi.org бихонед. гузоришҳои рӯз ва ҷолиб дар Озодӣ видео канали мустақими мо дар YouTube чун ҳамеша гузошта мешавад. ман бошам фардо субҳи барвақт шуморо дар навиди бомдодӣ мунтазир мемонам. то фардо худо нигаҳдор.